ها استاد ڳجهارت اچي ٿي، وڻ جن کي ٿا عض بي جون ڄون. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، وڻ جن کي ٿا عض بي جون ڄون. عض بي جون ڄون. واه سائين واه، وڻ، وڻ هيرڻ ڪونهي، نم ڪونهي سائين وڻ، وڻ سائين ٻٻر ڪونهي وڻ، ٽالهي وڻ ڪونهي. بچي سائين. وڻ سائين ڇا ٿي چئي وڻ، وڻ بيت مشڪ ڪونهي ڪو. بچي. وڻ سائين ليار ڪونهي، کٻڙ ڪونهي ڪو، ڪانڊيرو ڪونهي سائين وڻ. بچي. وڻ سائين اڪ ڪونهي، اڪ وڻ. بچي. واه سائين واه، وڻ جن کي ٿا عض بي جون ڄون. وڻ جن کي ٿا عض بي جون ڄون. وڻ سائين ڇا ٿي چئي وڻ، نم نٿي چوي. بچي. وڻ سائين ڇا ٿي چوي وڻ، وڻ ليار به نٿي چوي وڻ. بچي سائين. وڻ ٻير نٿي چئي، گيدوڙو نٿي چئي وڻ، صوف نٿي چئي، ناريل نٿي چئي وڻ. واه سائين واه، اڃا بچي. ناريل به نٿي چئي. ناريل به نٿي چئي. وڻ سائين پپيتو نٿي چئي، نارگي نٿي چئي، ليمو وڻ نٿي چوي سائين، گيدوڙي نٿي چوي، جليبي سائين وڻ نٿي چئي، جليبي به وڻ آ هڪڙو. اڃا بچي سائين. اڃا بچي. بچي. واه سائين واه، وڻ جن کي ٿا عض بي جون جون. وڻ جن کي ٿا عض بي جون جون. عض بي جون جون، هي منهنجي خيال ۾ ڏٺ آ. ڏٺ وئي. عض بي جون، عض بي جون تريون نٿي چوي. بچي. عض بي جون ٽيڪون نٿي چوي. بچي. عض بي جون اکيون نٿي چوي. بچي. عض بي جون سائين ڳالهيون نٿي چوي، گاريون نٿي چوي. بچي. عض بي جون نظرون نٿي چوي، اکيون نٿي چوي سائين اکيون. بچي سائين اڃا بچي. اڃا بچي. عض بي جي پٺ نٿي چوي، پٺ وار عض بي جي نٿي چوي. بچي سائين. واه سگهڙ واه، وڻ جن کي ٿا عض بي جون جون. ها ائين. وڻ جن کي ٿا عض بي جون جون. عض بي جون سائين ڇا ٿي چوي عض بي جون. عض بي جون سائين ناخن نونهن نٿي چوي. بچي. اڱوريون عض بي جون نٿي چوي. بچي. عض بي جون سائين کل ڪا چمڙي عض بي جون نٿي چوي. واه سائين واه اڃا بچي. عض بي جي سائين زبان نٿي چوي. عض بي جون چميون نٿي چوي. عض بي. هينئر گهاڻ ڳجهار ته ڀڳي ٿئي عض بي جون چميون. عض بي جون چميون. عض بي جون چميون. واه سائين واه، سهڻا سائين ڳجهار کي سڌو ڪيو ته خبر پئي. اسين ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. وڻ ٿئي انب. واه واه. وڻ ٿئي انب، عضوي جون ٿئي چميون. چئي ٿي انب کي ٿا چميون ڏيون. واه سائين واه، واه واه، وڻ انب. انب. عضوي جون چميون. چميون. چئي ٿي انبن کي ٿا چميون ڏيون. انبن کي ٿا چميون. واقعي ته انبن کي هيئن ماڻهو چوسي ٿو، کلون ڪڍي ٿو، کائي ٿو، ڳيهي ٿو. تمام بهترين سوکڙي جيئن پيارا دوستو هي روشن پاڪستاني اڄ ڳجهارت ڏني هڪڙي نئين سوکڙي ۽ منهنجي خيال ۾ اها پنهنجي تو ٺاهي آ پنهنجي. اهو ڏٺ جنهن کي هيئن حاڪم پاڪستاني ڀتر وانگر ڀور ڪري ڇڏيو پيارا دوستو هي وڊيو توهان کي سٺي لڳي ته برائي مهرباني هن منهنجي چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي به يار لازمي پريس ڪندا ڪجهه همٿ افزائي ڪيو ڪجهه اسان کي سپورٽ ڪيو يار اوڪي پوء دوستو هاڻي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت welcome.